دوستان درود. گاهی یک هوس کوچک باعث کارهای نجیبی می‌گردد. یکی از مخلصان عالم تئاتر و سینما با کارگاه ما آمده خواهش کردند که درباره نقش مادر از نویل تلویزیونی ارمان مادر ساجده غلامова با هنرمند خلقی تاجیکستان ستون صحنه تئاتر و سینما بانوی فرزانه مادر معنوی ما مریم عیسایی‌وا برنامه تهیه نماییم. این نوبت ثبت و پیشنهاد برنامه از ما مسئولیت بیشتری طلب میکند، زیرا نقش نوبتی نقش بداهتا پیدا شدن است. به مثل قهرمان امروزه ما که زمان برای اجرای همین نقش انتخاب گشته بودند. سالیان زیاد گذشت، اما هنوزم مثل شمع و شعله خورشید این نقش راه درست حیات را برای ما فروزان میکند. سلام مادر جان. خوش آمدید به برنامه. تشکر زیاد. راستی از دیدارتان شاد شدم. من به نهایت شدم از خودت بود چند مرتبه. از کدام سبب؟ از اون سببی که همین تو برای یک جوان دختری زیبا در عالم فرهنگ، در عالم زیبایی با برنامه تا وقتی که فهمیدم که نامش نقش می باشد، این هر کس فهمیده نمیتواند و در همین زیبایی تو مرا همینجا شنونده همین برنامه سر کردی. تشکر زیاد. شما محیط را زیبا کردید. نخست این سوال را میخواهم پیشنهاد کنم. ارمان مادر را محض کدام صفت، کدام عامل به این حد نامی و موفق ساخت؟ گروه هنرمندان کسبی یا قصه حیاتی بودن متن نویله؟ اکنون گفت در اینجا که خودم در حیرت می شوم. زیاده از 30 سال می شود که ما همین برنامه این فیلم تلویزیونی می باشد. اون وقتا این خیلی فیلم ها خیلی کم به نوار گرفته می شد و همین خیلی شهرت پیدا کرد که زیاده از 30 سال گذشته است و کجایی که نروم، دور نزدیک حتی خارجه هم رفتنم به انا همین نقشم به نهایت سخن میکنند و حتی مردم میگویند که ما اشک میریزیم. جوانان، من در حیرت هستم. شاید برای آن باشد که این موضوع ابدی است. موضوع مهر فرزندا به پدر و مادر، پدر و مادر به فرزندان، بابای بیبی ها. اگر همین چیز نباشد، اگر حیات هیچ است، حیات نیست گفتن ممکن است. آن همین چیزها هست و همین چیزهایی که بهترین خصلت ها رو، خصلت انسان رو نشان میتیند و بدترینش رو. در اینجا البته بسیار هم سنگدلی بعضی انسان گفته نمی شود در سیمای زن یا در سیمای مرد باشد. آن همین چیزها بسیار هم خلل می رساند در جامعه ما، در حیات ما. آن همین فیلم این فیلم است که همه را دعوت میکند که انسان چی انسان بماند چسان و این چنین خیلی که در کتاب من کلمه من، شعر من رفتار نیک، کردار نیک، پندار نیک، گفتار نیک بود و برای هر یک این کلمه صحنه میماندم خطی کودکان تا که دانند که این رفتار نیک چخیل باشد، گفتار نیک چخیل باشد، پندار نیک، برای اینکه هر کس به این صرفم نمیرود. یاد داری در وقت زنده بودن پدرت قسم یاد کرده بودی که همین که به 70 در آمد به خلق توی میدی. بله بله. من امروز پدرت به 70 هم در آمد، لیکن بچه تو این روز رو فراموش کردی. بچه دلتون گنده نشود. بچه از زبون خوبت فرزند کلان میکنی. بچه جان خواهش شد. آخر دلتون گنده نشد. من فراموش کردم. البته خیلی خود تو همیشه روز رو فراموش کنی. آخی پدرت را دوستی داشت. سبیل ماند. از پشت این کار سبیل مانده آدم نه به زنده میرسد و نه به مرده. عجایب. از گور چوب شدن پدرتون 4 سال گذشت و مادرتون حالا هم کرتی کبود پوشیده عزا داشته میگردند. در یکی از صحبت‌های تلویزیونی گفتید که این نقش را شما از روی سیمای مادرتان آفریده اید. لباس مادرتان را پوشیده اید، رویمال مادر را بسته اید. از آن دوره البته سالهای زیاد سپری شد تا هنوز هنگام
نقش مادر را آفریدن، سیمای مادرتان را به یاد میارید یا اکنون در آینه خود شمایید؟ شما علاقه قریب همه گپ رو گفتید. حقیقتا هم وقتی که همین سیما رو من فهمیدم و پیش نظر آوردم، اساسا من با بسیارتر تربیه مادر کلانم گرفتگی، به نهایت تربیه همه طرفه به گفته نمیتونم. و من از مادر جانم خواهش کردم که لباس خویشونه و من تیان، من همه خیلی سیما آفریدنی هستم. و از بس که مادرم همه خیلی یک زنی بسیار زیبا، خوشقد و قامت، حلیم، مهربان، پزنده، خوشگفتار، اکنون بینید چه خیلی وصف میکنم. این کم است، این وصفای کردگی من و همین وصف من به مادرم ارزنده بودن. وقتی که خانه یتیمان به پیران سالو به میبیارند و مادرم میموند و من همون سر لباس مادرم کتی همونجا یک جا راست ایستادگی کنم، خیلی راست ایستادگی من همه خیلی نگاه میکنم موسیقی. من همونجا ایستادم و همون مادرم، من مریم نبودم، من هوای مادرم بودم. البته مادرم روزهای نقد دیدگی بسیار خوشبخت بودن، لیکن انا همه خیلی سیمای بی غبار، پاک، به آلایش. هر یک هنرمند نوتکرار معمولی است که مخلصان واقعی دارند. هنرمند خلقی تاجیکستان مادر تئاتر تاجیک مریم ایسویeva نیز در هر یک نقشش، در هر یک صحنه‌اش راغبان خود را پیدا کرده است که امروز از دور و نزدیک می‌خواهند با ایشان همصحبت باشند و اطراف این ستاره پرجلوه تاجیک سخنی گویند. امروز از همون ناحیه بسیار هم دوردست کشور به خاطر ملکه صحنه تئاتر تاجیک که تئاتر تاجیک را به این هنرپیشه، به این اکتریسه تصور کردن غیر امکان است. من به خاطر هنرپیشه خلقی تاجیکستان استاد مریم ایسویeva آمدم که درباره اشان گپ زنم. استاد مریم ایسویeva یک شخصیت هستند که پیش از همه آدمگری بلند دارند. آن کس از اولین نقش تا امروز نقش مادر آفریدند. ما نسل جوان، نسل میانه سال با نقشای استاد مریم ایسویeva بزرگ شده، آب و تاب یافتیم، زندگی آموختیم، غذای معنوی گرفتیم. استاد مریم ایسویeva از چی در زندگی خصوصیشان، چی در کارهای ایجادیشان، در حیات همیشه عمل نشان دادند. از اول تا امروز وعده خلافی نکردند، همیشه عمل نشان دادند آن کس. و بسیار صدها شاگردان تیار کردند که شاگردان استاد مریم ایسویeva امروز استادان بزرگ گشتند. همه‌شان هنرمندان مردمی شدند و بلندترین عنوانهای دولتی را سزاوار هستند. اگر شماره شاگردان استاد مریم ایسویeva را ما حساب کنیم خیلی بسیار است. اگر درباره این اکتریسه، این هنرپیشه ما چقدر که وصف کنیم، چقدر که مثال سخنهای نیک گوییم در وصفشان باز هم کم است. سرم را به کجا زنم، دردم را به کی گویم؟ کاش در این لحظه ها شما در حیات می بودید و ستون دل افگار من می شدید. کاش اول من جان به جبار می سپاریدم و گرفتار غضب کلین نمی شدم. دیگر طاقت دیدارش ندارم. کاسه صبرم لبریز شد. شاید پسر یگانه‌ات را زنده یتیم کنم. کلینت دختری بد نیه می گفتید.
شکر خدا صاحبی 2 فرزند است. پخت و پس گرفت و مانش بد نیه. از آن که گاه گاه دغلی می کند تو پروا نکن، به دل نگیر. وقت و ساعتش رسد انصاف می کردگی است می گفتید. کوشش کن که او را نرنجان. بخیر آخر تا کی طاقت کنم؟ من هم انسانم، دل دارم. آخر کی رحمی مرا میخوره؟ آه دردی فرزند، دردی فرزند. بارها шунидем ки Марьям Исоева нақши сода ва осонро хуш надорад ва дар ҳолати гирифтани ҳамин гуна нақш низ ӯ қаҳрамони худро такмил медиҳад. аз ҷумла бархе аз саҳнаҳои филми Армони модар бадоҳатан ранги дигар гирифтааст ва ин албатта бо пешниҳоду хоҳиши шумо рӯй кор омадааст. яъне аз қафои мошин давида ба замин афтодан як ҳолати бениҳоят риққатангез баромадааст. дар бораи илова шудани ҳамин саҳна мегуфтед ки чӣ хел дар андешаатон тавлид шуд ё дилатон инро хост? пеш аз ин ки ба ин саволи шумо ҷавоб диҳам, аз вай саволи пештараатон як гапам монд. ҳамон сари либоси модарҷонам ҳанӯз ҳам дар дасти манам хел саҷда мекунам ва орзу дорам ки осорхона кушода шавад бо номи модар ва ман ҳамаи ҳамон ашёҳое ки нақшҳо офаридам, телевизиону хай киноя намегӯям, дар театр, ман ҳамон чизҳои ройгон супориданӣ барои ин муроҷиат ҳам кардани ман. вақте ки ба ман чӣ дар театр, чӣ дар кино, телевизион, куҷое ки набошад, ба ман нақш таклиф мекунанд, ман аввал ҳамон асарам мехонам ва фикри худамам мегӯям. баъзан мешавад ки ман розӣ намешам ҳамон нақша офаридан. барои чӣ? мисол гирем дар спектакли бой ва хизматгор, ҳамонҷа ман бисёр ҷавон будаму нақши ҳоҷионае ба ман бахшидан баъди софи тӯйбоева аз театр рафтанашон ки ин ҳеҷ ман ба рост намеомад. як зани бисёр бадхайбати ҳамихел як гуфта дароядагар ҳама бояд ҷояшон ба шах шуда монанд, келину ҳамон хонадону ҳамон чизҳо. ман фикру таклифҳои худама пешниҳод мекунам ки режиссёр розӣ мешад ё не. дар ин ҷо ҳам дар бисёр ҷойҳо албатта фикри ман буд, хусусан вақте ки ҳамон мошин ба ман ҳамон буғчаҳоя чӣ хеле сарам бабад як нунумалки гард ҳаст ку. бале бале. вақте ки Лелнобод рафтам, акнун мана ин мушкилкушо ба даъват мекунанд, меҳмонӣ, тӯй, гулҷонаша. баъд фақат занҳо мегӯянд ки Майрамҷон, ҳамин мо ҳайронда шумо ба ҳамин рӯймолчаи гардия аз куҷо ёфтед шумо? ҳамаш яктарафу ҳамон рӯймолчатон ба мо мафтун шудем. барои ки модарҷони мо ҳам ҳамин хел рӯймола сарашон ба ҳамин тарзкатӣ мепартофтаанд. ина бинед, озир гуфтодиам мӯи бадани худам хестодааст ҳамин хел. барои чӣ? барое ки ман ҳамон лаҳза, ҳамон занҳо, ҳамон модаро, ан ҳамон чиза пеши назар оварда истодам. барои ман ин лаҳза зинда шуда истодааст. лекин ҳамон буғча якоша мегирад, аллакай тараддуди набераҳо ман мебинам, мана баритон гуфтавай мекунад, келинаш хай дидед чӣ макориҳо мекунад, ахир маълум мешавад ва ё мешинанд дари мошина мепӯшонанд, мезананд, раҳакӣ мешаванд. ҳамин абпушташ ман бояд ки фарёд занам ҳамонҷа, лекин ман натонистам. чун Марьям дар ҳаётам натонистам. ман давидам, аз қафояшон давида доду фарёд ниҳоят афтидам. ин ҳамаш ногаҳонӣ буд. мо ки хонае ки гирифтем, ана баъд омада шумоя мебарем. худам омада мебарам амаҷон. ҳоле келинҷон, ман ҳоле не, дигар ҳоле инҷо монда ин наметавонам. келин, ман ҳамроҳи шумоён меравам. ман дар инҷо дигар буда наметавонам. ҳаёча мо бенедем. фаромӯш накунед, писарака.
صبر کن استو پسرکم استو من خواهی خدا گرفتم نمانم پسرکم از آوان خوردی هم وقتی که سر عقل آمدم و خودم را شناختم این همین سپکتاکل با واسطه شبکه اول بود. آن وقت یک تا شبکه بود. بسیار پخش میکردن در افیر همین سپکتاکل را. همون لحظه که مرا همراه خودت گرفته برمیگرد طرف پسرشان و میگوید که اوچه جان من حاضر با آمده شما را خبر میگیرم و این دفعه میبرم. همون لحظه از پشت ماشین از قفای پسرشان میدود و میافتد به زمین و زانو میغلطد. باور کنید بسیار یک لحظه هست که حساسه که تصور کردن ناممکن است. این لحظه رو که فرزند نسبت مادر همین خیل مناسبت کند و همین خیل مادر روزگار دیده رو برده به خانه پیران سالن پرتاید و همین لحظه به من بسیار تاثیر بخشیده بود. گرچند که من سر رول بودم همه وقتی که میرویم همراه من آینه که قفا میبیند همون نگاه کردم. همین وقتی که دروازه گشاده شده من میرم و بعد میداد بعد میغلطد یکی دیدم خودم دلم گنده شد. گرچند که من هنرمند میدونم لیکن حالت زندگی تاثیر میکند. وقتی که به هنرمند خودش وقتی که اشتراک میکرد تاثیر میکند به تماشابین حتما وای میکند. وقتی که من افتیدم نه تنها اون عایشه حیات و صدیق و هنرمندای شایسته ما از تئاتر بودن آنها اومدن چخیل نزدم برد. این اکنون یک طرف بعدی سیوم که هیچ نیکی کلی نمو همین پسرم غالب اسلاموف و رجب گل قاسموف گشته بیاین ماشین کتی با دیگر صحنه نوار میگریم که بعد خیلی دیر شد و بعد ویا اومدن گریه کردگی. وقتی که دوم دوبل اومدم یک بچه که قرول بودم اونجا ما با همون دروازه میکشد یک 27-28 ساله بود. اومدم هنگوز گیره دورد ما بودم تو چه گیره میکنی؟ ما دوای هنرمند شوم گرفته میگوید که میدونم و دلم گنده شد. گفتم خیر دل بودم گنده میشه. این اثر بزرگی اپای ساجیده چی بود و همین حس کرد. همین رگ و پای تماشابین و حس کرد. رجب گل قاسموف گفت ما همین خیلی دلم سوخت که همین خیلی غالب باشد. اگر بعد چندین سال گذشتن در یکی از برآمدهایش بعد به من گفت که وقتی که همین فیلم گفت یک روز از کار به وقتی اومدم که همین در تختق کردم مادر جانم درک شد. گفتم تختق کردم مادر جانم گفت که کی وای؟ من گفتم که من کی تو؟ همان پسرتان غالب اسلاموف تو پسری من نگفت است. گفت است چخیل مادر جان شما چیا گفت دید؟ ها گفت است تو مایرم ایستوی و حاضر من دیدم کجا برده پرتافتی. انا کنون خیلی با این دوامش مخصوص من صحنه نوشتگی تنها انا همین موضوع با بینید که با کدوم درجه این صمیمی حیاتی این چیز شده است. اکنون بینید که وقتی که حاضرم مرکب میشوم یا در بازار در ترالیبوس کجایی که من مردم نبیند مخلصی من خلق است. این مکافات بلندترین من است مهر خلق. بعد همین به یاد میبیارند و بعد یک چیزش به من حیران میشوم که آنها میگویند که حاضر مثال میبیارند حاضر باز زیاد شده است. به نهایت همین من همین خیلی میخواهم مراجعت کنم که هنوز من جوان بودم و در جمعیت دانش 4 سال من گپ به در آوردن که تا که من راضی شوم برآمد کنم در همون جمعیت دانش و تمام ناحیه ها من سفر کردگی تا بدخشانه و در همون برآمدهایم هنوز جوان بودم و میگفتم که مثال گیریم اگر کودک گریه کند و یگان قند، یگان بازیچه، یگان چی و نگاه داشتن ممکن است، دلش یافتن ممکن. لیکن وقتی که پدر مادر پیر شدند
вайҳоя на қанд, на бозича, на ягон чиз не. Фақат меҳрубонӣ, фақат ғамхор будан дар кор. Ана ҳамин аз ҳама чизи арзон, чизи бепул, лекин чизи бениҳоят қиммат, гарон меистад. Ман фаҳмидам ки фарзанде ки на танҳо фарзанд, умуман одамо дуои падару модар, бобою бибия нагирифтан ва ё ҳеҷ гоҳ дар ду дунё хушбахт намешаванд. мариям исоева нақши худро аз филми армони модар баҳои чанд мегузорад дар ҳолате ки аз ҷониби тамошогар олӣ пазируфта шудааст. яъне олӣ пазируфта шудани нақш аз ҷониби тамошогар барои ҳунарманд ин ниҳояти кор аст ё ҳанӯзам ягон костагӣ ба мо ноаён метавонад ҳунармандро азияте диҳад? ман баҳо наметиҳам, баҳои мана халқ метиҳад. лекин ман бисёр сахтгир ҳастам нисбати худам. агар бинам ки ҳамон нақш, ҳамон лаҳза, ҳамон нағз набаромадааст, ман мегӯям ки аз нав, боз аз нав, боз аз нав. манам хеле хислат дорам. лекин ин филм ба ман худам надида будам ин филма. рӯзе аз рӯзҳо дар хона омадам баъди кору, бисёр банд будам, мисли ҳозираам хеле банд ҳастам. серкор ҳастӣ? серташвиш, серкор. ҳамин шештам телевизиона мондам, хӯрок хӯрдам, хеле нигоҳ кардам. баъд ҳамин нигоҳ кардам, ман гуфтам ин чӣ хел ин ман бимонанд ҳамин занак. ҳатто худатонро нашнохтед? ду воқеа шудагия. ҳамин хеле баъд гуфтам ин ман ку. ин филми ҳамин соҷида дугонаи наздики ман, ҷигаргӯшаи ман, хоҳархонди ману ҳамаш инқадар мо дӯстӣ, ин хеле дӯстӣ намешад қариб. ягон мешад, лекин соҷида кати мо ҳами хеле дӯст будем. ман гуфтам вай тоба ин ман. баъд шиштам нигоҳ кардам. ҳай акнун ин тамошобин ман ба мегӯянд ки мо ашк рехтем, гуфтам аллакай шумо ба марду зан ҷавон худ ки набошад. лекин ман шиштагим кате ки ашк рехтам он лаҳза ва хусусан лаҳзае ки наметонам ҳамин тобута мебаранд ку ҳамунҷа ҳамун рӯмола ки модарама гирифтагӣ буда, лекин модарам аллакай дар ҳаёт набуданд. ҳамун рӯмоли модарам кати бобови тобута пӯшидагӣ бовай шамол ҳамин хел засодааст, рӯи мол ҳамин хел ҷило засодааст. ҳамун тобута бардошта бурсодаяд. тамом шудам дигар, ашк дигар рехту фарёд задам ба ниҳоят. бахшиш ҳамун охир ба дарахта нишон медиҳанд. дарахта дидида чӣ хел рамзӣ. бинед режиссёр ҳам инқадар, оператор ҳам инқадар ҳама чизҳоя хушрӯй гирифтиянд. бо вай дарахта дидаму гуфтам, фарёд задам. ҳамин буд аст охирати инсон. дар филми армони модар албатта нафарони ҳирфаӣ нақшофарӣ кардаанд бисёр олӣ ва бетакрор. ҳатто чандин нафарон қисми дуюми онро хостанд сабт кунанд, вале танҳо шумо гуфтед ки на. чаро? қисми дуюмаша худи ман якта саҳначаи хурдакак навиштагӣ насиб бошад. ана ҳамун чиза мемонем, худаш аллакай ҷавоб мешавад. бисёр лозим не филм гирифтан дар кор не. ҳамин як лаҳза саҳнае нишон метиҳем, ҳамунҷа ҳама чиз гуфта мешавад. одам хулоса мебарад. акнун бинед ки ҳамин театр ба дутта вай ҳаста, нақш ин масҳака, фоҷиа. лекин бо драма ҳаст. асарҳои дрома нақл мекунад. миллати мо, мардуми мо бисёр дӯст медоранд дрома, мавзӯи дром ва мавзӯи масҳакая бисёртар. фоҷиаам дӯст медоранд, лекин кам. фоҷиа бо фаҳмидан дар кор. кӣ мехоҳад ки ғам кашад? ана ҳозир ман ашк рехтам. бинед ҳаёт худаш ин ана ҳамун ниқоб аст.
پس از تماشای نویل تلویزیونی ارمان مادر البته 10 نفر خطای خود را اقرار شدند. باز چندین کسان اصلاح شدند. به شبهه این فیلم البته راهکشای شخصان راه زده گردیده است. شاید شخصا به شما آمده گفتند که من در سیمای شما یا کلین یا پسرتون یعنی خودم رو دیدم. اوه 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 زیاد بودم. اوه جگرم آب شد. جگرم آب شد. اینقدر زیاد حتی توی بروم توی با همون جبایم همین زنهای پیدا می شوند که اومدن نزدم به شیشته همونجا با اشک ریخته درباره همون حیاتشون که انم خیلی سخت زور شده است از دستی کلین از دستی فرزند می نمیدونم اهل خاندان آخی کی نباشد دخترایم اینقدر وای نیکو اکنون فقط بچه و گندنه هر یکی دردی خودش رو میگفت. اکنون حال آنکه مثلا در دیگر جا گفتم که من در اولی بار آمدم حتی بازاری انمین مهرگان ترالیبوس افتوبوس شینم اگر اکثر وقت که پیشم این میگوید ممکن یک تا رسم گیریم بعد بازن میشود که همون حالتم اینقدر وینی و میگم سوال میگم شما تئاتر رفتگی؟ کدام تئاتر؟ میگم تئاتر بنای استاد لاهوتی که من کار میکنم بعد نمیگوید ولی نرفتیم من میگم نباشد روید بعد همونجا عکس میگیریم اینا شما که یک تشویقاتی ویده لیکن میبینم که همین خیلی میگوید پدر مادرم و بابام نمیدونم همه مخلصای خاندان ما مخلص شما بعد اکن نایلش من میگم مایرش نباشد بیایید من یا من دست شما میخپم یا دستی منه نه از دیگ شده همه خیلی عکس میگیری؟ البته مخلصان همیشه دوستداری نقشای شما هستند دوستداری صمیمیت شما هستند بسیار نقشای برجسته که استاد مریم عیسایی و آفریدن این نقش ارمان مادر در چی فرق داشت که بسیار برای همین اکو دغل کرده نشود نسل امروز جوانان امروز نسل میان سال که یک برتری برای چی داشت که همین تربیه شود برای ما جوانان ما قدر و منزلت بزرگی مادر را و مادران را در حیات بودنشان باید که قدر کرد بعد سر ویا که از دنیا می روند دیگر سود ندارد و بسیار یک سپیکتاکل بود که تا امروز و واسطه تمام شبکه های دولتی پخش میگردد و مردم بسیار تلاش میکنند که همین را زود مانند در تلویزیون و ما تماشا کنیم. فیلمی یون که نویل تلویزیونی ارمان مادر از روی حیات واقعی گرفته شده است. مکان ثبت نیز واقعی است. خصوصا آن حجره که مادر جان میدهد. برایتان عموما وزنی نبود اجرا کردن همین نقش در آن محیطی که به حقیقت پیوستگی داشت. اینقدر به من بسیار مشکل بود همون حجره مادرکم بسیار سال کسل شدگی بودن مریض بودن و هیچگاه فراموش نمیکنم این خیلی اون وقت رسم بود که همون دیوال با خیلی گلیم میزدن یا پلوس میزدن بعد مادر جانم همون وای بخور رفتگیشون به همین دستکشون همین خیلی وای میکردن و بعد همون پلوس میگفتن چه خیلی خوش روی چه خیلی ملایم همین خیلی تبسم میکردن و دستکشون هم خیلی همون دستی مادرم من همین نقشم به لحظه دستش میماند همونجا من استفاده بردگی
баъди мурдани модараша вай гумон намекард ки модараш мемурад. вай бовар дошт, вай гуфт ки ман хона гирифтан вай мекарданд, мегӯяд ман худи пагоҳ меравам, модарама мебиёрам, худи пагоҳ мераванд. пагоҳш меравад ки модараш акай нест, гӯрондагӣ вай. ҳамон ҷо ба як эпизоди дигара паи Соҷида илтимос кардам. гуфтам биед ҳамон ҷо баъди вай ҳамин эпизоди вай ҳамин мерад ҳамон ҷо модараш нест, аллакай нест мурдагӣ. мерад сари гӯраш мерад ва баъд ҳамин меафтаду ҳамин зор хун мегирад, ҳама хока мегирад, дар сараш мепартовад, хока ки бахшиш метавад аз худои аз вай аз чиз. ҳамонаш ба навор гирифтем, афам розӣ нашуд ҳамона вай. барои пешравии соҳаи театру синамо албатта ин қисса гӯё нафаси амиқе бахшид. дар дили ҳазорон нафар маскан гирифта эҳсоси муҳаббат ва раҳму инсоф эҳдо кард. масъулияте ки он вақт назди тамошогар, халқу миллат, яъне ҳунарманд дошт, ҳанӯзам ҳаст. эҳсос мешавад ҳанӯзам тифоқиву якдилӣ ва масъулиятшиносии ҳунармандон. хушбахтона ба ман муяссар гардид ки ман насли аввалаи театр артистои иттифоқи советӣ мамаҷон қосимов, асли бурхонов, туфа фозилова, хайри назарова, софия тӯйбоева, ойша ҳаётова, мушаррафа қосим ва дусматов, беҳисоб акнун ҳамаи оно кати ман дар саҳна нақш офаридагӣ. худи муҳаммадҷон қосимов падарама чанд ҷо ба падарама бозӣ кардам ва дар ҳаёт дар театр духтарам гуфта ба ман муроҷиат мекарданд. масалан ман дар бораи худам гап мезанам, хонаи асосии ман агар пеш солҳои советӣ мегуфтам ки дуюм хонаи ман ин театр мебошад, ғайр аз синамои дигару дигар давутосҳои зиёди, корхонаҳои бо ҷамъиятӣ, ҳозир мегӯям ки якум хона ин театр будааст. барои чӣ? барои ин ки ҳунарманд тамоми рӯз дар ҳамин корхона аст. вай хонаш шабхоравӣ меравад, пагоҳ мешавад, ҳатто шаб ба фикр мекунад амон нақше ки вай офаридааст, коре ки вай карданӣ аст. албатта вай хона ба мо хӯрок мепухтем, шавҳардорӣ, фарзанддорӣ, мактаб, дигар ҳамаи ин чиз ба сари мо буд. лекин асосӣ тамоми ҳамон вақти хӯрок пухтан баям ман фикр мекардам ки ин нақшам ин чӣ хел, инаш ин хели чӣ хели бошад гуфта, яъне ки майна фақат кор мекард. ман дар назар дорам худама. баъд якта шиёр буд аз азал, аз Станиславский мондагӣ, театр ҳамин хел ҷо ки як кас бо ҳамаю, ҳама бо як кас. агар як кас набошад, устодои мо шогирдони Станиславского Ольгивана мегуфт ки театр ин фабрикаю завод не, ин ягон корхонаи дигар не. масалан завод ба як кас ду кас кор ба набиёяд, кор меравад, ё ки дигар идораи давлатӣ, масалан вай коригар наомад, бе вай ҳам кор меравад. лекин театр ба бе як кас ҳамун саҳна намеравад. нақши асосӣ ба боши дигар ҳама саҳнаҳо ба вобаста, яъне ки ҳама бо як кас бо ҳама. муаллимаи азиз, чун барномаро мо атрофи филми армони модар ва нақши шумо таҳия кардем, мехостем бидонем ки чӣ бояд кард ки ҳамеша ҳам эҷодкорон ҳамин гуна асарҳоро бештар рӯи кор оранд. шумо кия дар назар доштед? муаллифон, коргардонон. ҷонаки мане, барои чӣ ман те дӯст медорам хеле бесабаб не, ин хел саволои кунҷкованатуметия. барои ин ки якум, барои ин ки театр пеш равад, якум бояд ки асари нағз навишта шавад, асар. дуюм ин режиссёр, коргардон. сеюм ҳунарманд. ҳамин се чиз агар ҷур ояд, агар бисёр ҳамун кор пеш меравад. ва хусусан асар бо ҳамаи ина ки иҷро мекунад, агар асар нағз бошад, режиссёр нағз набошад, бо ҳамун ҳунарманд ҳам асара мекашад, ҳам он чизҳое ки режиссёр ба саҳна мемонад, боз ҳунарманд. модари азиз, росте аз суҳбати имрӯзаи шумо бисёр хушнуд шудам. рӯбарӯ бо шумо нишастан боиси ифтихор аст барои ман.
باشید و سپاس میگویم که دعوت ما را رد نکردید. در برنامه امروزه نقش اشتراک کردید و اطراف نقش خود از فیلم بسیار هم پرمحتوا و پرمضمون ارمان مادر با ما و بیننده قصه کردید. خب در انتها برای مخلصانتان چی گفتنید؟ فقط دعای نیک میکنم همیشه باشید، خور نشوید، سربلند باشید، خوشبخت باشید، دولت ما تنج امان باشد، سری پوری باشد، یکدیگر فهمی باشد، مهر و محبت باشد، ایمان باشد، انصاف باشد، وجدان باشد، عدالت باشد. انا این چیزها نباشد زندگی به کی در کار؟ همین را به همتون خواهانم. تشکر مادری عزیز. صحتمند و سعادتمند مانید. هنرمندی اصیل البته خود فدایی است. فدایی کسب و کار، فدایی وطن، فدایی خلق و ملت. ولی بر زمین این همه مهمان امروزه برنامه ما با آفریدن نقش‌های مادر دلسوز و غمگسار فدایی فرهنگ و مدنیت تاجیکان روی دنیا هستند و ما افتخار از آن داریم که امروز لحظه اندرمان بودیم با تهیه برنامه و صحبت ایشان. اینجا برنامه نقش انجام می‌یابد. خیر عزیزان.